بلوچستان ءِ جتائیں دمگاں ترندیں ہورانی ہمراہی ءَ سیاہ گوات ءِ سبب ءَ مہلوک ءِ زند اثرمندیں۔ کیچ، گوادر، لسبیلہ، ہرنائی ءُ دگہ بازیں دمگاں مزنیں کساسے ءَ ہورگواری ءَ پد مہلوک مزنیں کچے ءَ اثرمندیں۔ مزن دگانی پروشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ بازیں دمگاں زمینی رابطہ سستگ۔ تربت ءِ دمگ آپسر کولائی ءَ آپسر ءِ استیں ہور ءُ ہارانی سبب ءَ اثرمندیں سرجمیں دمگ آپ ءَ آں، دمگ ءِ گیشتریں لوگ پروشت ءُ پروش آں۔ بازیں گاڑیاں ہم تاوان برتگ ءُ مہلوک ءِ روگ ءُ آہگ ءَ ہم جنجال پیش آیگ ءَ انت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ٹرالر مافیا ءِ زر ءِ تباہ کنگ ءِ آزادی دئیگ ءِ واستہ من ءَ بندیگ کنگ بوتگ، دانکہ ٹرالر مافیا وتی کمکارانی سروکی ءَ زر ءِ حیات ءَ تباہ بہ کناں، دریا ورد ءَ شد ءَ بکشاں۔ زری ڈونگانی ہلاف ءَ حق دو تحریک ءِ جہد برجاہ بیت۔ مروچی پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ پوریاگرانی میان استمانی روچ دارگ بوگ ءَ انت۔ پوریاگرانی میان استمانی روچ ءَ امریکہ ءِ شہر شکاگو ءَ وتی لوٹانی ہاترا جان قربانی کنوکیں پوریاگرانی یات ءَ دارگ بوگ ءَ انت۔ تیوگیں ملک ءَ پوریاگرانی روانک کشگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مروچیگیں روچ ءَ محنت ءِ تقدس ءُ شرف ءِ چیدگ انت۔ مروچیگیں روچ ءَ پوریاگر طبقہ ءَ سہریں سلام پیش کنیں۔ راج ءُ ملک ءِ دیمروئی ءَ پوریاگرانی کرد ساڑگ بیت۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ پیپلز پارٹی پوریاگرانی گلے، پیپلز پارٹی ءَ پوریاگرانی حقانی پہریزگ ءِ واستہ مدام جہد کتگ۔ ذوالفقار علی بھٹو ءُ شہید بے نظیر بھٹو ءَ مدام پوریاگرانی واستہ توار چست کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ آڈیو لیکس ءَ ثاقب نثار ءِ کرد مہلوک ءِ دیما پدر کتگ، فکر کنگی کہ ہما وہد ءَ ثاقب نثار عہدہ ءِ سرا بوتگ، آئی ءَ چے چے نہ کتگ، دائمی دیمروئی ءِ واستہ سیاسی ءُ معاشی مہکمی المی انت۔ جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ سندھ ءِ سرکاری ادارہانی کراچی ءِ مردم گندگ نہ باں، کراچی ءِ آبادی ءِ گیش بوہگ ءُ وڈیرہانی بادشاہی ہلاس بیت۔ سندھ ءِ نوکری ءِ زر زورگ ءُ بہا کنگ باں۔ سندھ سرکار کرپشن ءِ بنجل جوڑ بوتگ۔ سرکار ءَ آؤکیں 15 روچ ءَ پیٹرول ءِ نیاد ءِ برجاہ دارگ ءِ فیصلہ کتگ۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نیاد ءَ 5 کلدار یک لیٹرے کم کنگ بوتگ۔ گاسلیٹ ءُ لائٹ ڈیزل ءِ نیاد ءَ 10، 10 کلدارے کمی کنگ بوتگ۔ پیٹرول یک لیٹرے 282 کلدار ءَ کم ءُ گیش کنگ نہ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ نوشکی، سوراب ءُ ایدگہ دمگاں موسمی مرغانی شکار ءِ سرا بندش جتگ۔ سروزیر ءَ موسمی مرغانی شکار ءِ سرا ترندیں نوٹس زرتگ ءُ شکار کنوکانی ہلاف ءَ ترندیں کاروائی کنگ ءِ کڈنی داتگ۔ کوئٹہ، بلوچستان بار کونسل ءِ چیردستی ءَ بلوچستان ہائی کورٹ ءِ وکلا کنونشن برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ ملک ءَ آئین ءِ برزدستی، مہلوک ءِ حق ءِ حاکمی ءُ پارلیمنٹ ءِ شرپ ءِ تحفظ ءُ عدلیہ ءِ تہا کرپشن ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ ہزانگ ءِ پیسریگیں بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ بدترین مالی بحران ءِ سبب ءَ دنیا ءَ مارا وام دئیگ ءَ تیار نہ انت۔ مارا 20 ءَ بگر داں 25 ارب ڈالر ءِ وام واتر دئیگی ءَ۔ اے سال 800 ہزار کلدار بجٹ خسارہ ایں ءُ I am F ءِ دگہ پروگرام مارا روگی ءَ۔ ما چہ یک وام زوریں دومی ءَ دئیں۔ صحبت پور ءَ ہار ءَ پد گیس ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ یک نیمگے گران نیادی ءُ دومی نیمگ ءَ گیس ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجال ءُ پریشانی ءَ گیش بوتگ ءَ۔ مہلوک نوں سوچگی دار ءُ ایل پی جی گیس کارمرز کنگ ءَ لاچار انت۔ شہداد کوٹ ءُ آئی ءِ کش ءُ گور ءَ شہر ءِ تہا گوزوکیں نہرانی صفائی نہ بوگ ءِ سبب ءَ ہمک سال ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بیت۔ شہداد کوٹ ءَ نہرانی صفائی نہ بوگ ءِ سبب ءَ 2007، 10 ءُ 22 ءَ ہار ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ گوستگیں سال ءَ ہار ءَ مہلوک ءَ مزنیں کساسے ءَ تاوان داتگ۔ جیکب آباد ءَ بلوچستان ءِ شش پولیس کارندہانی شہید کنوکیں ڈنگانی ہلاف ءَ آپریشن برجاہ۔ ڈنگانی بازیں بنجل ہلاس کنگ ءُ 13 شکی مردم دزگیر کنگ بوتگ۔ پولیس ءَ گوں نوکیں سلاہ ءُ بکتر بند گاڑیانی وسیلہ ءَ ڈنگانی بنجل تیار کتگ انت۔